سرخط مهمترین خبرها: مقامات اهالی از برق زیاده از 1 میلیارد سامانی قرض دارند، شبهه و گمانها باقی است. بردی محمدوف از منصب پرزیدنتی می رود، پسرش به جای او می آید. و قرب روبل روسیه در تاجیکستان باز هم پایین رفته است. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 15 فوریه است. شروع میکنیم از تحولات اخیر در اوکراین. جمع آمدن 130,000 سرباز روسیه در مرز با اوکراین و مشق‌های گسترده نظامی همچنان سایه جنگ را بالای سر کیف نگاه داشته است. کشورهای غربی از جمله آمریکا به تکرار گفتند روسیه در روزهای نزدیک قصد حمله به اوکراین را دارد، اما مسکو این را رد می‌کند. روز گذشته دیمیتری پسکوف، سخنگوی رئیس جمهوری روسیه، در صحبت با شبکه تلویزیونی CNN گفت پرزیدنت ولادیمیر پوتین آماده است در موضوع کفالت‌های امنیتی و هم وضعیت اوکراین مذاکره کند. هرچند گفتگوی یک ساعته پوتین و جو بایدن که 2 روز پیش برگزار شد تقریبا هیچ نتیجه مشخصی نداشت. ضمناً جو بایدن پرزیدنت آمریکا و ولادیمیر زلنسکی رئیس جمهوری اوکراین با اشاره به تجمع نیروهای روسیه در مرز با اوکراین به اهمیت جستجوی راه‌های حل دیپلماتی تاکید کردند. در این صحبت تلفنی که روز 13 فوریه برگزار شد، بایدن تکرار کرده است که کشورش از صاحب استقلالی و تمامیت ارضی اوکراین پشتیبانی میکند و افزوده است اگر روسیه تجاوز به خاک اوکراین را ادامه بدهد، آمریکا به آن پاسخ فوری خواهد داد. مقامات میگویند سال گذشته قرض اهالی از استفاده برق 41 میلیون سامانی زیاد شد. به گفته نمایندگان شبکه‌های تقسیمات برق، قرض عمومی اهالی از برق 1 میلیارد و 384 میلیون سامانی می باشد، ولی شبهه و گمانها درباره قرضداری اهالی از برق زیاد است. روز 14 فوریه هنگام نشست خبری، روزنامه‌نگاران آمار قرضداری اهالی از برق را به بحث کشیده گفتند در صورت پرداخت نکردن مبلغ استفاده برق، انتقال برق به منزل ساکنان قطع می شود. پس این 1 میلیارد سامانی قرض از کجا پیدا شد؟ پرسیدند خبرنگاران. حبیب الله یعقوبوف، معاون مدیر شبکه‌های تقسیمات برق، در پاسخ به این سوال گفت 1.3 میلیارد سامانی قرض می باشد که سالهای گذشته جمع شده است. به گفته یعقوبوف، آنها سالهای اخیر با جاری کردن نظام بیلنگی نظارت از بالای قرض اهالی را پرزور کردند. بیننده عزیز، نظر شما در این باره چیست؟ آیا شما یا نزدیکانتان از اداره برق قرضدار هستید؟ می توانید نظرتان را به ما نویسید. بنا به گزارش‌ها، پسر قربانگلی بردی محمدوف رئیس جمهوری ترکمنستان نیت دارد برای دریافت کرسی پدرش وارد کارزار بشود. سردار بردی محمدوف 40 ساله تا این دم در چند منصب دولتی از جمله رئیس ولایت احل کار کرده است. انتخابات زود هنگام پرزیدنتی در ترکمنستان 12 مارس امسال برگزار خواهد شد. قربانگلی بردی محمدوف 64 ساله روز 11 فوریه پس از 16 سال رهبری اعلان کرد که ممکن است به استعفا برود و راه را برای جوانها بگشاید. بسیاری ها احتمال انتقال قدرت از پدر به پسر را در این کشور پوشیده آسیای مرکزی تخمین میزنند. سردار بردی محمدوف از ماه فوریه سال 2021 در منصب معاون سروزیر ترکمنستان کار میکند، یعنی معاون پدرش و عملا شخص دوم جمهوری است. گفته می شود نامزدی بردی محمدوف خردی از طرف حزب حاکم دموکراتی ترکمنستان پیشنهاد شده است. پدرش 3 دفعه از طرف این حزب نامزد شده بود. اداره تاجیک فیلم نیت دارد در سال روان 3 فیلم هنری و کوتاه و مستند تهیه کند. این فیلم ها با 1 میلیون سامانی مبلغ جدا کرده حکومت برداشته می شوند. برخی صاحب نظران مبلغ جدا شده را برای تهیه 3 فیلم ناکافی می خوانند. در نشست خبری تاجیک فیلم هم این مسئله بحث را به میان آورد. ادامه موضوع در گزارش برات یوسفی و اسکندر فیروز. حکومت تاجیکستان سال جاری برای تهیه فیلم‌های نو 1 میلیون سامانی سرمایه گذاری کرده است. در تاجیک فیلم نقشه گرفتند که با این مبلغ 3 فیلم آفرند. 1 میلیون 6,000. امیده باید ما 2 تا فیلم، ما 3 تا فیلم در نقشه داریم. پیش 1 فیلم هم نمیگرفتن. با اینا تعمیر کردن در کره دیگه جورا. برای همین اون برنامه تصدیق شدگی است.
ин дар ҳоле est ки соли гузаштаи 2021 ба буҷаи тоҷикфилм 1 миллион 400 ҳазор сомонӣ ихтисос шуда буд ва ин муассисаи давлатии тавлиди синамо бо ин маблағ ва ҷалби сармояи ғайридавлатӣ 4 филм офарида буд. ҳамчунин тоҷикфилм нақша дорад ки ҳамроҳ бо узбекфилм филми таърихи муштараки ҷомӣ ва навоиро офарад, вале ҳанӯз буҷаи ин филм маълум нашудааст. ва 1 миллион чанди гуфтам медонӣ $100,000 аст. арзонтарин ман барои шумо мегӯям. агар ки арзонтарин барои як кишвар як филми оддии мелодрамае ки шояд дар 3 утоқ гирифта шавад на камтар $150,000 аст ва зарб кунем ба пули сомонӣ. ман камтарин буҷаро барои шумо гуфта истодам. камтарин ки як модели чӣ мегӯянд моделе ки дар чанд павилён мегирӣ. вақте филми таърихӣ ин хеле сармоя мехоҳад, хеле як гапи ҷиддӣ аст. яъне бояд таҳлил шавад, системаи мо ба он мувофиқ карда шавад. сафари ҳақдод афзуд ки дар замони шӯравӣ аҳолии тоҷикистон ҳудуди 5 миллион нафар буд ва ҳамасола тоҷикфилм то 5 филми ҳунарӣ меофарид. вале аҳолии тоҷикистон ба 10 миллион нафар расидааст ва ҳамчунон 5 филм меофарем. ҳолон ки аз 10 миллион аҳолиаш ба камияш 3.5 миллион нафар тамошобини воқеии филмҳои таҳия кардаи мо мебошанд. ба қавли ӯ то замоне ки синамохонаҳо бунёд нашаванд ва аз намоиши филмҳо суде ба даст наоварем, синамои тоҷик рушд намекунад. зайниддин орифӣ, хабарнигор ва мушовири таблиғотии Сухтсинамо мегӯяд ки зимни таҳияи филмҳо синамогарони шимоли Тоҷикистон аз сармоягузории мақомоти маҳаллӣ ва соҳибкорон истифода мекунанд. ба гуфтаи ӯ, зимни таҳияи филми охирини дов мақомоти вилояти Суғд ва маркази байналмилалии рушди инсон САМО бо роҳбарии Саидмурод Давлатов сармоягузорӣ карданд. тоҷикфилм низ дар таҳияи ин филм саҳмгузор шудааст. дар ҳамин ҳол дар нишасти матбуотии тоҷикфилм ҳамчунин мавзӯи баргузор нашудани синамобазмҳои байналмилалӣ дар душанбе матраҳ шуд. масъулон изҳор доштанд ки дар 2 соли ахир хуруҷи бемории ҳамагири COVID-19 ба ин кор монеъ шуда, пешниҳод шудааст ки дар оянда танҳо синамобазми дохилии Тоҷикистон баргузор карда шавад. شرکت برق تاجیک جزئیات سازشنامه را شرح داد که ماه دکبر سال گذشته با شرکت برشنای افغانستان امضا شده بود. محمد عمر اسدزاده رئیس برق تاجیک روز 14 فوریه هنگام نشست خبری در دوشنبه گفت بر اساس سازشنامه نو تاجیکستان امسال به افغانستان 1.5 میلیارد کیلووات ساعت برق می‌دهد. سال گذشته تاجیکستان به افغانستان کمی زیادتر از 1.2 میلیارد کیلووات ساعت برق داده بود. با گفته رئیس شرکت برق تاجیک نرخ هر کیلووات برق به افغانستان 4.67 سنت تعیین شده است. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 15 فوریه را فرا میگیرد. 15 فوریه سال 1989 ارتش شوروی از افغانستان بیرون شد. اشغال شوروی 10 سال دوام کرد و در این مدت 1 میلیون ساکن افغانستان کشته و نزدیک به 4 میلیون نفر پناهنده شدند. مسکو خسارات جانی ارتش خود را بیشتر از 13,000 کشته اعلام کرد. این در حالی است که اکثر سابقه‌داران جنگ افغانستان خسارات جانی را خیلی بالاتر می‌شمارند. در برابر سربازان به جنگ افغانستان سالهای 1979 تا 89 اینچنین متخصصان زبان، ترجمان‌ها و کارمندان امنیت جلب شده بودند. 15 فوریه روز بین‌المللی سرطان کودکان می باشد که برای تاجیکستان هم این درد آشنا است. طبیبان در تاجیکستان 1200 کودکان و نورسان گرفتار سرطان را به قید گرفتند که سرطان لیمفوم خاص بیشتری آنها بوده است. یک راه معالجه این بیماری تشخیص سریع وقتی و به طبابت راضی شدن والدان گفته می شود که بسیار وقت خراجات زیاد دارد. 15 فوریه سال 1937 روزنامه‌نگار معروف مذهب‌شاه محبت‌شاه تولد شده است که در 68 سال عمرش به یک رمز ژورنالیستیکی مستقل و منقد حکومت تبدیل شد. سردبیری با نفوذ نشریه‌های ادبیات و صنعت و تاجیکستان سوویتی که بعداً جمهوریت نام گرفت، در یک صف با ژورنالیستان مبارز مثل بورینیسا بردی و برای احیای جشن نوروز و مقام دولتی گرفتن زبان تاجیکی زحمت‌ها کشیده است. ائتلاف رسانه‌های تاجیکستان هر سال جایزه‌ای به نام مذهب‌شاه محبت‌شاه را برای جسارت ژورنالیستی تقدیم می‌کند.
قرب روبل روسی در برابر اسعار ملی سامان باز هم پایین رفته است. حالا در بانک‌های تاجیکستان 1000 روبل روسی را به 147 سامان و 30 درم عوض می‌کنند. دیروز 1000 روبل به 150 سامان و 10 درم برابر بود. قرب دلار آمریکایی باشد همچنان بی‌تغییر بوده، 100 دلار به 1130 سامان برابر می‌باشد. بیننده عزیز، اینجا رسیدیم به پایان برنامه نوید بامدادی. تشکر که با ما هستید.